مٹھائی کتھاں تے لوکاں دے حق کتھاں۔ اوسن قبراں تاں پوسن، اے تاں گرمی کجھ وی نہیں، کوئی مسئلہ نہیں۔ مٹھائی آکھے نہ چا، چلو پہلے ݙسیا ہوئے ظالما نہ کھاواں۔ نہ، نہ، نہ۔ ہݨ میرے ݙیکھو۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جلدی جلدی اپݨے منہ کوں کھولیا تے مٹھائی ٻاہر کڈھ سٹی تے انگل منہ وچ پاتی نے، جیڑھی مٹھائی معدے تک پڄی ودی ہئی، اوکوں ٻاہر الٹی کر کے کڈھدے ودے ہن تے اپݨے نوکر کوں ڈانٹ کر کے آکھے نے، غصہ کر کے آکھے نے، اللہ دے بندیا، میکوں حرام کھویندا ویں۔ اللہ ابو بکر کے قیامت آلے ݙینہہ پچھ گھنے ہا، میں کیا جواب ݙیساں؟ ایں پیو کیوں نہیں پچھا جیڑھا جیندیں اپݨے پتریں کوں چاڑھ کے ݙتی بیٹھے تے دھیریں کوں محروم کیتی بیٹھے؟ پچھو جو سہی۔ آہدے ہو سڳدے میݙے مرݨ دے بعد جھیڑا پووے ہا، اللہ دی ونڈ تے جھیڑا پووے ہا تے تیݙی ونڈ تے جھیڑا نہ پوسی۔ ایندا مطلب ہے تیݙی ونڈ چنڳی ہے، جیڑھی ونڈ اللہ نے بݨائی ہے او اللہ دی ونڈ چنڳی نہیں۔ جھیڑا تے تیں ہݨ شروع کر ݙتے، جھیڑے دی بنیاد تے تیں رکھ ݙتی ہے۔ جیڑھے ویلے اللہ دی ونڈ ختم کیتی ہے، اللہ دے پاک نبی دے یار نے ونڈ کڈھی ہے، فوراً مٹھائی ٻاہر کڈھ ݙتی نے۔ سگریٹ اساں پیوے ہیں، حقہ اساں پیوے ہیں، نسوار اساں کھاندے ہیں، غیبت کر کے حرام کھاندے ہیں، ناپ تول اچ کمی کر کے حرام کھاندے ہیں، لوگیں دے ٻنے بھن بھن کے حرام کھاندے ہیں، فصلیں اچ کوڑ دے پاݨی لا کے حرام کھاندے ہیں، ٻکریاں ڳویں منجھیں کوں لوگیں دے چوری دے گھاہ کھوا کے حرام کھاندے ہیں۔ اڄ تک کوئی ٹس توں مس نہیں ہویا، اڄ تک کہیں کوں خیال نہیں ہویا۔ جیڑھا پاݨی دی جا تے شراباں پیندے، سوچیا ذرا جو اللہ کوں کیا جواب ݙیساں۔ جیڑھا جوئے کھیݙدے، سوچیا جو اللہ کوں کیا جواب ݙیساں۔ جیڑھا لوگیں دا حرام مال کھا ویندے، سوچیا جو اللہ کوں کیا جواب ݙیساں۔ جیڑھا چوریاں چکاریاں کرے تے ڈکیتیاں کرے، لوگیں دا مال ہڑپ کرے، سوچیا جو اللہ کوں کیا جواب ݙیساں۔ جیڑھا غریباں، یتیماں، مسکیناں تے ظلم و ستم دیاں چکیاں پسائی آوے، ذرا سوچیا جو اللہ کوں کیا جواب ݙیساں۔ اٹے دی چکی لائی پیاں، تے نال اتی مݨ دی مزدوری وی تے، نال کٹوتی 2 کلو اٹے دی وی تے۔ میݙے ٻال ٻچے کٹوتی آلا اٹا کھاندن۔ پچھوں جو سہی، آہدے رواج ایویں ساݙے علاقے اچ کٹوتی لازمی کرݨی پوندی ہے۔ میں کہ یارا، اوسن قبراں تاں پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد اللہ ونڄ باری کوں، اے بے عقل انسان۔ میں حرام کے کیوں نہیں رکدا، حالانکہ میں مسلمان ہاں؟ میں حرام تے بریک کیوں نہیں لیندا، حالانکہ میں کلمہ پڑھی وداں؟ میݙے اندر حرام خوری کیوں ہے؟ میݙے اندر کنجر پوݨا کیوں ہے؟ میݙے اندر دلے گیری کیوں ہے؟ میݙے اندر بدتمیزی کیوں ہے؟ میݙے اندر بے غیرتی کیوں ہے؟ میݙے اندر بے حیائی کیوں ہے؟ میݙے کلمے دا کیا فائدہ؟ میݙے اسلام دا کیا فائدہ؟ میݙے قرآن دا کیا فائدہ؟ حدیث رسول دا کیا فائدہ؟ مکے اچ ونڄ کے حج عمرے کرݨ دا کیا فائدہ؟ صحابہ دی عظمت دی خاطر اپݨی جان قربان کرݨ دے نعرے مارݨ دا کیا فائدہ؟ اللہ دے اونویں رکوع کر، اونویں سجدہ کر، اونویں دھی پرنا، اونویں پتر پرنا، اونویں جنازے پڑھ، اونویں کاروبار کر، اونویں مچھی ڳویں پال، اونویں زندگی اپݨی بسر کر، جیویں جناب صدیق اکبر بسر کر ڳئے، جیویں نبی دے یار زندگی گزار ڳئے۔ صحابہ دی طرز تے اپݨی زندگی دی طرز بݨاوݨ تیݙی ذمہ داری ہے۔ ولایت دا تاج پا کے تیݙی جھولی اچ ہدایت نصیب کر ݙیوݨ میں رب دی ذمہ داری۔ میں نہیں کھاندا، اے حرام ہے۔ تے اساں جیڑھا کجھ ونڈیندے ہیں، او ہر کوئی اپݨی تھوڑا جیہا انکم تے غور کرے۔ میݙے کولوں جیڑھی زمین ہے، او میݙی بھیݨ دا حصہ وی بݨدی ہے، لیکن میں کھاندا رہندا ٻیٹھاں۔ میں جو پچھیا ڳیا، ابا میݙے ناویں کر ڳیا، اور میں کیا کراں؟ اچھا بھئی، غلط ہے؟ آہدے غلط ہے۔ ول ابے دی قبر چھڑوا، جیویں ابے تیرے ناں کیتی ہے، تساں سارے بھرا رل کے ہݨ ولا ابے دے ناں تے پچھتے کراؤ نا انتقال۔ کرو نا ذرا ہمت۔ ولا فوتی نامہ چڑھا کے ورثے کرواؤ نا ذرا۔ لیکن ایں نہیں تھیندا۔ اوہ ݙے ڳیا، اوہ آپے حساب ݙیسی۔ ساݙے اندر سارا دھندا ہی حرام۔ پیسے جعلی، نقلی، جو ہے، کوڑ دا دھندا ہے۔ کوئی پتہ کائنی بھئی پیسے کیݙوں آندے پن، مال کیݙوں آندا پن۔ کہنا، اے ہے صحابہ، اے ہن صحابہ۔ حضرت، او بھائی جان، اے ہن صحابہ۔ میں نہیں کھاندا مال۔ نہ بابا، نہ، نہ۔ چا ونڄ۔ اڳلی ڳالھ ݙساں۔ جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ گھر آئے، گھر آئے، حلوہ پکا پیا، حلوہ شریف، حلوہ، حلوہ آہدن مٹھی چیز۔ بڑی پتے دی بات ہے بھائی جان، میں ہک میسج ٻیٹھا ݙینا۔ حلوہ پکا پیا، گھر والی کولوں پچھدن، کیݙوں آئے؟ صدیق اکبر پچھدن، کیݙوں آئے؟ کئیں ݙتے؟ گھر والی آکھݨ لڳی ہے، جیڑھا بیت المال دے وچوں اٹا ساݙے حصے وچ آندے، میݙے ݙیکھو، اتنا ہک لپ جتنا اٹا میں ہک پاسے کر کر کے رکھدی ڳئی ہم۔ اتنا چیندی ہم، اتنا چیندی ہم، چا کر کے رکھدی ہم، تے رکھ کے، رکھ کے، تے رکھدی رہ ڳئی، رکھدی رہ ڳئی۔ ہݨ ہنجے او بچ پیا ہئی، ول ایکوں بھنے می، بھن کے مٹھا سکے می، حلوہ بݨائے می جناب واسطے، حلوہ بݨائے می جناب واسطے۔ اساں اوں تے متھے چموں، آکھوں، واہ، کیا بات ہے، چس چوا ݙتی ہے۔ لیکن صحابہ دے نعرے مارݨ سوکھا ہے میرا بھرا، زندگی گزارݨ انہاں دی طرح اوکھا ہے۔ میݙے ݙیکھو، حضرت صدیق اکبر رضی اللہ عنہ ایویں حلوہ رکھے نے چا تے اٹھی پئے، قربان تھی، اٹھی پئے، ونڄ کے آہدن، او بیت المال دا انچارج کتھاں ہے؟ آقا میں حاضر۔ آکھݨ لڳے، جیڑھا اٹا ساݙو بھڄیندا رہے، ساݙی ذمہ داری جو ہے، ساݙا حصے دا جیڑھا اٹا بݨدے، جیا جیا، ایویں اشارہ کر کے آہدن، لپ ہک جتنا اٹا کم کر کے بھیڄا کر۔ اڄ پتہ لڳے میکوں ایں لپ دے بغیر وی ساݙے اٹے نال گزارا تھی ویندے۔ اگر تیں لپ اٹے دی بھیڄی تے اللہ پاک نے میں ابوبکر کے پچھ گھدا، میں کیا جواب ݙیساں؟ شوکت کتی پیسے تیݙے اکاؤنٹ وچ؟ 6.9 ملین۔ اللہ پچھ گھنے تاں کیا جواب ݙیساں؟ میں تاں غریبیں دا حق پی ڳیا۔ نبی علیہ السلام فرمائے، جیڑھا بندہ پنے ودا تے منگے ودا، قیامت تلے اوندے چہرے تے رت کائنا ہوسی۔ تے جیڑھا ہووے وی ذمہ دار، ہووے وی ذمہ دار، نہ ای نہ کر۔ شوکت بھرا توں محبت کرے نہیں، ساݙی صلاح ہے، منگݨ پنݨ چھوڑ ݙے، اللہ تیکوں تریہہ ݙیسی۔ جیڑھا بندہ کہیں دا حق کھاوے، جیڑھا بندہ کہیں دا، سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ او یا ڳالھ ہے، چٹ چڑھ کے پندے، کجھ اساں جئیں ودے ہیں جیڑھے پن پن کے غریبیں، مسکینیں، بیوہ یتیمیں دا حق اساں نڳلی ودے ہیں۔ اساں سفید پوش، اساں ہی بڑے توبہ دی جا ہے۔ ہک شے ایہا ٹھیک تھی ونڄے، آپے ٹھیک ہیں سارے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، میں ہک مارا کہ شوکت میں تیݙا رگڑا کڈھساں، کہ میں تقریر اچ کسی میکوں ݙسائے، میں ول او کلپ کڈھساں، میں مشہور کریساں، میݙا تعارف تھیسی۔ ہݨ ݙسو، اینجھا بندہ کݙاں سدھردے جیڑھا آکھے ہتھوں میݙا تعارف تھیسی؟ آہدے میں سکی اماں دا جنازہ کوئی نہیں پڑھیا۔ میں کہیا کیوں؟ آہدے ݙیہاڑ چکدی ہے۔ اے عبرت ہے ساݙے واسطے۔ مال بندے کوں ایجرا بے ہوش کر ݙیندے۔ نہ کیتا کر میرا بھرا، نہ کیتا کر۔ بڑی محبت کریندے، جتھاں جمعہ ہووے، جتھاں تقریر ہووے، پہنچدے، بڑی محبت کریندے، لیکن ایہا تکلیف ہے کہ اے کم چھوڑ ݙے۔ انشاءاللہ چھوڑ ݙیسیں نا؟ ہاں، انشاءاللہ۔ حضرت ابوبکر صدیق، او واہ، قومیاں، کردار بݨاؤ، کردار۔ کردار جیویں صحابہ دا ہے نا، اوویں مہربانی کرو چا، بڑی تہاݙی بڑی محبت ہے۔ حضرت صدیق اکبر آہدن، اے لپ چکا اٹا دا، اے کڈھ چھوڑو، ساݙا ایویں گزارا تھیندا پئے۔ اے جیݙی وݙی زندگی، اے جیݙی وݙی پیار، اللہ نے ول ایویں تاں نہیں راضی تھیا۔ اللہ تعالیٰ فرمیندے، دنیا کائنات والے ہو، میں اللہ انہاں تے راضی ہم، وجہ اے ہئی انہاں دی اکھ وی چمکدی ہئی، میݙے تے میݙے پیغمبر دی تعلیم دے مطابق اپݨی مرضی کائنا کریندے ہن۔ ہݨ تہاݙے آلی کار بندے ٹردے تہاݙے آلی کار ہن، بیویاں انہیں تہاݙے آلی کار ہن، وسیب وی انہیں دا تہاݙے آلی کار ہا، لیکن میں اللہ نے جنت دا وارث بݨایا ہئی، پکا ایماندار بݨایا ہئی۔ میں اللہ نے انہاں کوں جہنم توں بچایا ہئی۔ وجہ ایہا ہئی، اپݨی مرضی کائنا کریندے ہن، زندگی ایویں گزریندے ہن جیویں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تعلیم ہئی۔ تریجھی دلیل سݨ، ذرا بات اڳتے چلاواں۔ صحابہ ساݙے واسطے نمونہ ہن، صحابہ ساݙے واسطے آئیڈیل ہن۔ ہک پاسے جماعت ہے جیڑھی صحابہ دی عظمت بیان کریندی ہے، ٻئے پاسے جماعت ہے جیڑھی اہل بیت دی محبت بیان کریندی ہے۔ اہل بیت دی محبت بیان کرݨ والے اہل بیت دا کردار نہیں منیندے، صحابہ دی محبت دا دم بھرݨ والے صحابہ دا کردار نہیں منیندے۔ کیا فائدہ ہے جی محبت دا؟ کیا فائدہ ہے جی اعلان دا؟ کیا فائدہ اینجھے دعوے دا؟ کیا فائدہ اینجھے ماتم دا؟ کیا فائدہ اینجھی محبت دا؟ کیا فائدہ اینجھے اعلان دا، جیڑھے ویلے تساں کردار وی نہ منو؟ حضرت ابوبکر صدیق دے بارے تریجھی بات سݨ، ول بات اڳتے چلاواں۔ آخری وقت ہے جناب ابوبکر صدیق دا، زندگی مکݨ والی ہے، مک تے ساریاں دی ونڄݨی ہے۔ لیکن اتھاں میں ہک ݙو ڳالھیں کریساں، اگر تساں پلے پاؤ تاں۔ صدیق اکبر دی زندگی ݙیندے گھندے پئے ہن، موت و حیات آئی تے کلھے امیر المومنین ہن، وقت دے حکمران ہن، تے نال کوئی وزیر مشیر، پولیس، فوج، آرمی کائنی، کوئی رشتہ دار کائنی۔ تے ہیندے کون نال؟ حضرت صدیق اکبر دے نال انہاں دی دھی ٻیٹھی ہے۔ نبی پاک دی وفات دے قریب دی نبی دے کٹھے دھی ٻیٹھی ہے۔ دھیریں دا بڑا مقام ہے بھئی، وݙے وݙے چنڳے چنڳے لوگ جیلے ونڄݨ لڳدے ہن تے نال کیکوں سݙ ٻاہندے ہن؟ دھی کوں۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا نال ٻیٹھی۔ تے نبی پاک دی بیوی ہے تے صدیق دی بیٹی ہے۔ حضرت صدیق اکبر دی نظر پئی، اماں عائشہ دے اکھاں وچوں آنسو ہن، ہتھ پاتے نے ہتھ وچ، ہتھ پکڑ کے آہدے نے، دھی رانی، روندی کیوں پئی ہیں؟ موت تے اللہ دا اٹل فیصلہ ہے، کیا ضرورت ہے تیکوں رووݨ دی؟ موت تے رویندا نہیں رہندا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا آہدن، میں روندی موت تے نہیں پئی، میں اللہ دی ونڈ تے راضی ہاں، لیکن میرے رووݨ دی وجہ ہے، تساں وقت دے حکمران ہو، امیر المومنین ہو، اللہ نے تہاکوں حکومت ݙتی ہے تے عزت ݙتی ہے، تہاݙا آخری وقت ہے۔ میں عائشہ صدیقہ رضی اللہ عنہا دعویٰ کر کے آہدی ہاں، ابا جی، تساں وقت دے حکمران ہو، امیر المومنین ہو، ساری اسلامی رعایا تہاݙے تابع ہے، لیکن تہاݙے گھر دی حالت ہے، تہاݙے گھر وچ نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے ہیں۔ ارمان ٻیٹھی کریندی ہاں، روندی ٻیٹھی ہاں، ساݙے داݨے دیاں کلوٹیاں، ساݙا بینک بیلنس تے ساݙے کئی کئی ایڈوانس جوڑے تے ایڈوانس جتیاں، ساݙی زندگی کیویں پئی گزردی ہے؟ عیاشانہ زندگی ہے۔ اماں دے سر دا بوچھݨ کائنی ہوندا، لیکن میں اپݨی زندگی عیش نال ودا گزریندا ہوندا۔ میں اپݨی دھی دی تعلیم نہیں ݙیوائی، لیکن اپݨی عیش ودا سوچیندا ہوندا۔ حضرت صدیق اکبر دا گھر ہے، وقت دے وزیر اعظم دا گھر ہے، حضرت امیر المومنین دا گھر ہے، لیکن کردار کیہو جیہاں، ایمان کیہو جیہاں، سیرت کیہو جیہی ہئی؟ حضرت عائشہ آہدن، بابا جی، تہاݙی زندگی ختم تھیوݨ والی ہے، نہ نواں کفن ہے، نہ نویں کفن دے پیسے ہیں۔ جناب ابوبکر صدیق جواب ݙیندن، دھیے، رووݨ دی ضرورت کائنی، قبر دے وچ نویں کفناں دا کم نہیں، نویں کفناں نال ڳالھ نہیں بݨدی، قبر وچ عملاں نال ڳالھ بݨدی ہے، قبر وچ عملاں نال ڳالھ بݨدی ہے۔ عمل نواں ہووݨا چاہیدا ہے، کفن بھاویں جیڑھا وی ہووے، جیڑھی چادر میݙے جسم تے ہݨ پئی ہوئی ہے، ایہا چادر ذرا چا کے تھوڑا جیہاں دھوویں چا، دھو کے میکوں کفن چا پواویں۔ بس اڳوں اللہ پاک نے عمل ݙے کے قبر کھلی کر لیوݨی ہے۔ اللہ دے کردار ایویں بݨا، صحابہ کرام دا جیویں کردار آ، اے لپ چک اٹے دی وی ساݙو نہیں آوݨی چاہیدی، کہیں ٻئے دے ذریعے حرام دی مٹھائی وی ساݙو نہیں آوݨی چاہیدی۔ اگر حرام کمیندے ہووے نا، حق تلفیاں کریندے ہووے نا، ناجائز لوگیں دے مال تے قبضے کریندے ہووے نا، دھی بھیݨ دے حق کھاندے ہووے نا، تے ول پچھے مال ہی مال ہووے ہا۔ اللہ دے کردار ایویں بݨا، جیویں نبی کریم دے یاراں دا کردار ہے۔ اپݨا ایمان ایویں بݨا، جیویں نبی دے صحابہ دا ایمان ہے۔ اپݨا عمل ایویں بݨا، جیویں نبی دے صحابہ دا عمل ہے۔ اگر سوچ، نظریہ، عمل صحابہ دی طرح بݨاویں چا، میں اللہ تیرے تے رحمت وی کر ݙیساں تے ہدایت وی نصیب کر ݙیساں۔ کوئی صحابی بے نماز کائنی، کوئی صحابی مشرک کائنی۔ ہائی، کوئی صحابی مشرک کائنی۔ میں مشرک کیوں ہاں؟ میکوں توحید کیوں نہیں پچدی؟ کوئی صحابی بدعتی کائنی۔ نبی دی سنت دی پیروی کرݨے۔ صحابہ کرام جیویں اللہ تے اللہ دے رسول فرما ݙیون نا، ڳالھ ختم، ڳالھ ختم۔ ایہا کردار۔ اڳلے جملے سݨیں ذرا۔ اللہ دے کردار ایویں بݨا جیویں صحابہ کرام۔ بس میں مختصر کر کے بات مکیندا پیاں۔ سیدنا حضرت عمر فاروق، آکھو رضی اللہ عنہ۔ اچا آکھو، تھوڑا جیہاں زبان کھول کے آکھو تاکہ گرمی دا احساس نہ تھیوے۔ رضی اللہ۔ ڄاݨدے ہو عمر کون ہن؟ ڄاݨدے؟ رائے ݙیویں نا اللہ، رائے کوں قرآن چا بݨا۔ ایویں ہی ہے نہیں؟ جیندی خاطر میݙے نبی ساری رات دعا کیتی، اللہ عمر کوں ایمان ݙے۔ رائے ݙیویں نا اللہ، قرآن چا بݨا۔ ہݨ اڳلی ڳالھ سݨیں ذرا۔ حضرت عمر رضی اللہ عنہ، جیڑھے ویلے اللہ دی بات تے اللہ دے رسول دی بات آوے ہا نا، سبحان اللہ، کتنا پیارا کردار ہے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایویں ݙٹھے جو ݙاچی چردی ودی ہے، ݙاچی۔ پچھن کہیں دی ہے؟ انہاں آکھیا تہاݙے پتر عبداللہ دی ہے۔ عام ایویں لوکیں دے زمینیں اچ چھٹی ودی ہے۔ حضرت عمر نے ݙاچی پکڑوا گھدی تے نال حضرت عبداللہ کوں سݙوا گھدا۔ جی ابا جی۔ فرمایا، ݙاچی تیݙی ہے؟ جی ہاں۔ ٻاہر چھوڑ ݙتی؟ جی ہاں۔ کیوں چھوڑی؟ چپ۔ کیوں چھوڑی؟ ایں واسطے چھوڑی ہے، لوگ تیکوں ایں واسطے روکن نا کہ اے امیر المومنین دے پتر دی ݙاچی ہے۔ لوگ تیݙا احترام کرن، چپ کر ونڄن، ایں واسطے؟ نہ قبلہ حضور۔ حضرت عمر رضی اللہ عنہ آہدن نال والے ساتھی کوں، ݙاچی پکڑو، ایکوں ویچو۔ ݙاچی ویچ کے ایندے جیڑھے پیسے بݨدن، اے ہݨ چونکہ پبلک دا، رعایا دا گھا کھا چکی ہے، اے ہݨ عبداللہ تے حضرت عمر تے حرام ہے، ایندے پیسے بیت المال اچ جمع کرا ݙے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں کہنا مولانا، اے پیسے جمع کرا ݙیو۔ حضرت عمر رضی اللہ عنہ دا کردار بڑا پیارا ہئی۔ حضرت عثمان غنی دا کردار، حضرت علی دا کردار، حضرت حسن دا کردار، حضرت حسین دا کردار، صحابہ کرام دا کردار بڑا عظیم ہئی۔ اساں حضرت حسین پاک کوں منیندے ہیں، حسن پاک کوں منیندے ہیں، بی بی فاطمہ پاک کوں منیندے ہیں، لیکن اوہے کردار نہیں سے بݨیندے۔ امام کائنات دے گھر جیڑھے ویلے حضرت فاطمۃ الزہرا ڳیاں ہن، غلام تے نوکرانی دا سوال کرݨ، امام کائنات آئے ہن، جی دھی تیکوں کیا چاہیدا ہے؟ ابا جی نوکر چاہیدا ہے، لونڈی چاہیدی ہے۔ امام کائنات نے فرمایا، اگر میں چاہواں تیکوں نوکر تے لونڈی ݙے سڳداں، لیکن ہو سڳدے او وی تھک ونڄن۔ اے میری پیاری بیٹی ہے، میں تیکوں طریقہ ݙسینداں۔ جی ابا جی۔ فرمایا، جیڑھے ویلے تھک ونڄیں، 33 واری سبحان اللہ پڑھیا کر، 33 واری الحمدللہ پڑھیا کر، 33 واری اللہ اکبر پڑھیا کر، تے ول لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ پڑھیا کر، اپݨے ہتھیں تے پھونک ماری چا کر، اپݨے جسم تے ہتھ پھیر چھوڑیا کر، اللہ تیرے تھکیڑے دور کر ݙیسی۔ حضرت علی پاک فرمیندن، جݙاں دا ساکوں نبی پاک نے اے بات ݙسی ہے، اساں ول اے ذکر کرݨ دا ناغہ نہیں کیتا۔ یعنی کردار ہے۔ اگر نبی سئیں اپݨی دھی کوں اے ݙس سڳدن تے اساں کون ہیں؟ ساݙے واسطے تے بلا اولیٰ ضروری ہے۔ بھائیو، اہل بیت کوں کوئی منیندے یا صحابہ کوں کوئی منیندے، انہاں کوں چاہیدا ہے او کیا کرن؟ او کیا کرن؟ انہاں دی بات منن، انہاں دا اصل کردار منن۔ انہاں نے جیویں اپݨے دھیریں دی شادی کیتی ہے، جیویں او بھاویں حضرت بلال گرم ریت تے لیٹ ڳئے، شرک نہیں کیتا، امیہ دے نہیں منی۔ اڄ ساکوں ذرا پیڑ پووے، ٻال 5، 7 سال نہ تھیوے، اساں پچھدے ودے ہوندے ہیں، سئیں مولوی صاحب، کوئی ساݙے وہابی اچ ہے کوئی ایہو جیہاں مولانا؟ میں کہیا کیہو جیہاں؟ میں کہیا ایہو جیہاں جو ٻال تھی پووے۔ ساݙے عقیدے اے جیڑھے کچے، او وی ٹھیک ہے تے او وی ٹھیک ہے۔ نہ، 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 نہ۔ اللہ دی توحید تے شک نہیں کرݨا، اے صحابہ دا کردار ہے۔ نبی دی سنت دی پیروی تے شک نہیں کرݨا، اے صحابہ دا کردار ہے۔ حلال دا خیال کرݨے ہیں، اخلاقیات دا خیال کرݨے ہیں، آداب دا خیال کرݨے ہیں، نمازاں دا خیال کرݨے ہیں، تلاوت قرآن دا خیال کرݨے ہیں، نبی پاک دی سنت دی پیروی دا خیال کرݨے ہیں۔ اللہ دے کردار ایویں بݨاؤ جیویں نبی کریم دے یاراں دا ہا، اہل بیت دا ہا، صحابہ کرام دا ہا۔ جیڑھے ویلے انہاں دا عمل، انہاں دا کردار آ ڳیا، انشاءاللہ اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ سارے چاچا جی عبدالقادر صاحب، انہاں دے باقی رفقاء، ٹیم جنہاں نے خیرات کیتی ہے گرمی دی شدت وچ، اللہ انہاں دی خرچ، خیرات، دعوت قبول کرے۔ تساں جیڑھے احباب تشریف گھن آئے ہو، اللہ سب دی تشریف آوری قبول فرماوے۔ محترم جناب جام پرویز اسلم۔